السلام عليكم. أول حاجة بون فيكتوار 4 أهداف. مور 6 ديال شهر 6 كنبقاو في لو كوتي اوفونسيف avec beaucoup plus de conviction. On a fait une bonne rentrée de match بدينا مزيان. بالحق من بعد طلقنا شوية خلينا اليوم نقدروا نقولوا on a laissé trop d'occasions, beaucoup trop d'occasions à l'adversaire. C'était un match un peu de boxe. كنا كنضربوا ما كيردوا. On a eu l'efficacité. On aurait pu avoir plus d'efficacité eux aussi, mais offensivement, c'était bien. C'était bien. On s'est créé beaucoup d'occasions et des satisfactions. Défensivement, بحال اللي قلت جربنا أشرف la gauche, Nosser, Abkar le match ديالو au milieu de terrain. زينا un risque offensif, l'équilibre مع حكيم ou Bilal avec 2-10. Mais c'est bien, c'est dans la pensée Librena parce que عارفين مع des blocs bas, مع الفراقي بحال هادو, il va falloir avoir de la qualité offensive. Maintenant, heureusement, on a besoin de l'ouest encore باش نجبروا ديك l'équilibre bin l'attaque ou la défense. Mais avant, on était trop peut-être défensif. Aujourd'hui, on est peut-être trop offensif, mais on est sur le bon chemin, Inch'Allah. لا سهلة. Déjà, ما كاينش les excuses. جاب واحد الماتش اللي ربحنا ب4-1. تشوفوا كل شيء نيجاتيف. تدخل الفيستير تفرج في لي ريزولتا في لافريك كنشوف دي غروس ناسيون كيربحوا بواحد بجوج واحد لواحد كاينين اللي ماركوا في دقيقه 98 باش يربحوا الماتشات مزيان. انا اللي كيعجبني هي جوستومون فين وصلنا اليوم في كره المغرب دابا ب4-1 وحنا مازال خايفين ب6-0 في ماتش جوان مازال خايفين. يمكن مور لا كوب دافريك درنا 5 فيكتوار نول ومازال خايفين. دونك انا الخدمه ديالي هي نخليك ما محلوع بالعكس. بيان سور كي دي زاكس ومازال عندنا عام ونص. انت قلتي قريب انا كنشوفها مازال بعيد لا كوب دافريك. على هادشي جربنا اليوم اون ديفونس اللي بدلنا دي بوست دي لاتيرو جربنا ابقار. دونك انا بالنسبه لي بالعكس. Moi, je vois pas le côté négatif, je vois le côté positif. قبل كنتو كتقولوا الفرقه ديالي غير كتدافع. دابا on attaque trop. C'est bien. حنا غاديين ملي كنمشي في اليمين كتمشي في اليسار, كنمشي في اليسار كتمشي في اليمين. انا غنعطيك حق واحد بيان سور وقلتها من الاول في لو ريزومي ديالي ما كانش même l'occasion de le redire puisque قلتها défensivement on a laissé trop d'occasions. Mais كان حق لنا il y a même pas plusieurs temps وحنا on loupait beaucoup d'occasions et ça changeait le résultat du match. Aujourd'hui, je vais voir les choses positives. On a marqué 12 buts sur les 3 derniers matchs. On a une équipe offensive. كنبني واحد فرقه avec des joueurs جديد avec beaucoup de risques offensifs. Donc ملي كتقول des risques offensifs, forcément غتخلي des espaces. Après à moi avec l'équipe ou مع staff نجبروا des solutions pour la Coupe d'Afrique باش نكونوا le plus équilibré possible. حكوا لا كنا اليوم déjà موجودين انا غنكون خايف parce que c'est jamais bon d'être prêt trop tôt في une grande compétition. Mais bien sûr qu'aujourd'hui ما نقدروش نخليو autant d'occasions. Mais ça fait partie du risque offensif اللي زينا اليوم. Mais voilà, mais je suis positif moi بالعكس. لا بالحق ما كايناش هادشي في الكره. ابراهيم دار الخدمه ديالو باغي يضرب نورمال. حكيم دار الخدمه ديالو هو الاول في لي بينالتي بقى في لوردر. حكيم هو الاول والثاني هو رحيمي والثالث كان ابراهيم. دونك وقلت لهم في الاخر جرب. حكيم كان باغي يضربوه حاس يضربوه ماركاها. بالحق في الاخر هي هذه الكره. شحال مره كنشوفوا الدراري كيبغيو يضربوا لي بينالتي. في الاخر لوردر ايتي ريسبكتي وابراهيم من بعد ما طرا والو. طلب له يضربها. ما شفتش انا شي حاجه اكثر من هادشي. ملي طلب له ياخر قالوا لا كنحس مازال نضربوا ضربه. من بعد بحال اللي كنقول حنا ني با لا بور ريغالي ولا باش نديرو يا ان اوردر. وابراهيم هادشي اللي كنا كنتسناو منه يماركي في التيران ماشي بحال اللي كتقولوا نتوما كنحتلوا باش يماركي البيت الاول جا. ملي دار ديك النيه اللي كنقول جا وماركا ودابا يمكن غيترخى وغيكون مرتاح. بالحق لوردر il était établi. ولا كنا قلنا لوردر ديال لي بينالتي وما كانوش احترموا هنا تقدر تقول لي بالحق كاملين احترموا وجرب وعنده الصح. ابري واخا يكون كابيتان بالعكس كابيتان يفو كي اون اوتوريتي ويتبع الهضره ديال المدرب. دونك هادشي اللي طرا. مي بجوج فاهمين شفتو حتى في دوزيام ميطون شحال لي كومبينيزون. نو سي ان ايبي فينومين ما كنديرش حتى فيها. وحكيم هادشي اللي عنده
une qualité technique اللي يقدر يعطينا des ballons de but. Peut-être que athlétiquement على هادشي خرج علاش ما كانش لعب جوج ماتشات الاخرين. دونك فيزيكمون انكور حنا في الاول العام اون او موا دو سبتمبر حنا مازال ما وصلناش في لا فورم ديالنا. ماشي كنت خايف من شهر 9 بالحق كنعرف من شهر 9 كيخرجوا من لي بريباراسيون كيبدا البطوله كاينين اللي كانوا يفتشوا لي كلوب بحال نايف بحال وناحي مي سي بور سا راني فرحان واخا كلشي هادشي اون ا في ان ماتش كويرون وحكيم يبقى مونتي ان بويسونس ابراهيم تا هو مع الماتشات في موا دوكتوبر اون سرا ميور و موا دو نوفمبر اون سرا انكور ميور ان شاء الله. الحاجه sur la condition physique bien sûr يقدروا يكونوا احسن بالحق on est au mois de septembre la préparation بدات في لي كلوب كاينين دراري ديالنا تا هما دابا طالعين en puissance كاينين بزاف la préparation elle a été un peu tronquée donc on est au niveau physique de n'importe quelle équipe donc j'ai pas à être plus content ou pas خدموا في الفراقي ديالهم هما le niveau ديالهم اللي يقدروا يوصلوا. On a vu que عندنا la chance d'avoir un bon banc ملي درنا des changements بقينا في l'intensité ديالنا بالحق par exemple واحد اللاعب بحال أوناحي دار une préparation un peu tronquée. Je pense qu'au mois d'octobre il sera encore mieux. Hakim on va voir la situation اللي غيكون عنده. Brahim il a joué un peu mais pas tout le temps avec le Real donc Tawar est là en puissance مع la préparation مع Real Madrid. On va être de mieux en mieux. Il y a des satisfactions, il y a des déceptions sur le plan athlétique mais c'est logique au mois de septembre. Concernant Aznou, c'est un 2008, dans une préparation avec le Bayern, Jamana avec le groupe, il y a des joueurs qui passent devant, Jabesh il découvre le groupe la première fois, avec Youssef Lemkheddine de Real Madrid. واش نقدروا نشوفوا مع لي سوتو ممكن وممكن لا ce qui est important c'est l'évolution ديالو مع الجروب et la protection. نهار اللي خصو يدخل غيدخل وباش يدخل خصنا حتى حنا نعاونوه باش يدخل avec des certitudes et de la confiance. Donc voilà, il y a certains matchs اللي يمكن حسن ليلو يدخل ولا يبدا. Et après il faut être patient avec lui عنده 18 ans. مازال ما بدا en professionnel en match officiel. C'est l'équipe nationale du Maroc. واخا il a un gros futur كنشوفوا l'évolution ديالو mais il faut y aller step by step معاه. Et mon travail انا كsélectionneur c'est de le protéger. Et la protection aujourd'hui c'était que بعدا le premier match ديالو يشوفوا في tribune يعيش اجواء ديال كرة مغربية يتريني مع des joueurs de très haut niveau et il progresse et je suis très très heureux de إما الكومبورتمون ديالو إما الخدمة ديالو donc ممكن الاثنين نشوفوا أزنو إما في التيران إما في لو بون إن شاء الله. C'est une très bonne question et c'est très bien ملي جبتيها باش comme ça on éclaircit. C'est une très très bonne question. Déjà ما كاين مشكل نتوما كتبغيو تشوفوا شي مشكل انا اللي ما كيعجبنيش ملي كترا في لي بيي اوروبيان بحال اللي نتوما نورمال ملي رونالدو باغي يضرب ولا ياخذ باغي يضرب ولا امبابي مع نيمار ولا مع ميسي كتراكم نورمال طرات في باريس سان جيرمان بين نيمار بامبابي ملي كترا في المغرب علاش كبرنا حتى حنا كفرقه بحال اللي قلتي كاينين ميغا ستار كاينين نوت ميغا ستار وكترا هادشي نورمال والخدمه ديالي كمدرب هي نبضتكم ديك بريسيون اللي بغيتو نتوما ديروها ماشي نورمال. يمكن نتوما ما كنتوش مولفين قبل اش يمكن قبل ما كانوش دي ستار اللي كيلعبوا في ريال مدريد في بايرن ميونيك في مانشستر في المغرب. وانا الاول قلت لكم في الندوه الصحفيه قبل انا كنت غير دوا كنلعب غير في اجاكسيو في سانتاندير وكلشي دابا كيلعبوا في بايرن ومانشستر دونك هادشي كترى نورمال وغترجع اونكور دي ايبي فينومين دي ميني بروبليم ديال والو بالحق في الاخر سا ريست دي شامبيون اللي كيعجبني فيهم سا ريست دي شامبيون طرا في التيران من بعد ايزون با دو سوسي باش يلعبوا بيناتهم pour combiner من بعد par contre اللي عندك صح il faut vite trouver un équilibre والحمد لله on a encore un peu de temps parce que الخدمه ديالي هي نجبر les meilleurs joueurs باش يلعبوا بيناتهم. Après bien sûr نقدر نقولها في الندوه الصحفيه si à un moment donné il y a des joueurs qui veulent pas rentrer dans le projet بحال اللي قلتي ديال الفرقه مهم ويسحبوا له الفرقه ديالو واكثر من ديالو bien sûr que je vais trancher بالحق اللي كترا في les grands clubs avec des grands joueurs اللي خصهم الوقت بحال par exemple je peux donner l'exemple du Real Madrid actuel avec Mbappé, Vinicius ولا رودريغو ولا بيلينغهام اللي خصهم يجبروا ديك ليكيليب اللي صعيبه بالحق هما كيترينيو كل نهار وعندهم ماتش كل 3 ايام. حنا ما عندناش كل نهار وكل 3 ايام باش نخدموا دونك اي كونسونطراسيون كنزيدوا القدام باش يكونوا في مستوى يتفاهموا ونتمناو نربحوا ديما ب6 وب4 بهاد المشاكل هادو ونفرح انا بالحق. pour moi on est dans la logique footballistique de l'évolution de cette équipe avec bien sûr des joueurs importants, des joueurs stars où chacun doit trouver sa place petit à petit et celui qui voudra pas trouver sa place ou là يسحب كتر من الفرقه vous inquiétez pas que les décisions elles seront prises mais au bon moment tout le temps je le dis.
Ben Seguir, Ilyes, on ne prend pas de risque sur ce match. On va voir si lundi, on peut prendre le risque. En tout cas, Nesbalili ou Monaco, on ne prendra aucun risque. Ilyes, il y a un championnat diallo ou il a Champions League, il y a en octobre avec des matchs de Champions League, parce que l'essentiel, c'est la relation club-Mountiarab. Si c'était un match de qualification de Coupe du Monde officielle et s'il fallait, le petit, on l'aurait sûrement fait jouer. Là, on a les solutions. On a جبنا deux jeunes باش نشوفهم السيمانه باش نشوفوا واش عندهم la qualité باش يبداو معنا ولا المستوى. Donc ça c'est le staff وانا عندنا واحد شوفه. Après بحال اللي كنقول بحال مع ابراهيم مع حكيم on a deux latéraux اللي يلعبوا في les grands clubs كنجربوا واش يقدروا يلعبوا بجوج. بحال اللي قلت مع الوقت ولا ما جبرناش la solution à gauche, s'il faudra faire un choix, c'est la même chose. واحد غيلعب في لا droite ويمكن واحد يقدر ما يلعبش. مي aujourd'hui شفنا نوسير اللي ما كانش مرتاح حتى في لا غوش كان مرتاح لهم في لا droite. C'est à nous de encore travailler ونجبروا la solution. بحال اللي قلت l'avantage ديال تكون بي اورغانيزاتور عندك عام ونص باش تجبر des certitudes ou des incertitudes. Après عندنا peut-être عطية اللي غيرجع, peut-être qu'avec un vrai gaucher غنكونوا plus مرتاحين. Mais les décisions elles seront prises au bon moment comme j'ai dit. Aujourd'hui on voit, on regarde. C'est vrai que Hakimi aujourd'hui m'a pas donné satisfaction à gauche parce que Makanch مرتاح, mais c'est vrai qu'il est beaucoup habitué, il a fait la droite. Donc نهار تحطو match واحد واش تحكم عليه on verra. Mais l'essentiel c'est نجربو تاع نوصير كان خصنا نحط له حقه تا هو في la droite نشوفو. Et voilà, après comme j'ai dit الفرقه كتكبر كان غتكون plus de concurrence et les choix بحال اللي قال حمزه à un moment donné faudra trancher. Mais pour le moment, c'est bien. Mais c'est vrai que l'équilibre, par exemple, Naïf Aguerd à la gauche, qui est plus mertier que Mnikilab, défenseur central à la droite. Mais quand on fait une nouvelle défense, forcément, c'est pour ça que quand vous changez toute une défense, forcément, rattraler un peu des espaces, et c'était compliqué. Voilà. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في العشرين فبراير وتابعونا على المواقع التواصل الاجتماعي.